بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ٹریفک پولیس والیاں کوں جتنا برا آکھیا ویندے، اتنے اچھے وی ہن۔ تے ہر جگہ ہکو جے نہیں ہوندی۔ کوٹ ادو دے اندر جیڑھا کہ ٹریفک پولیس دے نوجوان ہن، او اپݨا کیویں دل، جیڑھا نا دل دے نال ورک کریندے پن، بہت ہی خوب۔ میرا خیال ہے کمال، انہاں کوں اپریشیٹ کرݨا چاہیدا ہے۔ ساݙے معاشرے کوں، ساݙے معاشرے دے اندر ایسے نوجوان وی، ایسے جذبات والے لوگ وی موجود ہن، جیڑھا کہ دلی طور تے محنت کریندن۔ ماشاءاللہ، اے ہے کوٹ ادو، کوٹ ادو دی سرزمین تے ٹریفک پولیس دے نوجوان جیڑھا ہے نا، روڈ کوں اپݨی مدد آپ دے تحت لوگوں کوں سہولیات فراہم کریندے پن۔ خرم خان، خرم بھائی ہن، کوٹ ادو توں بلانگ کریندے ٹریفک پولیس توں، اور انکل ممتاز خان، جیڑھا کہ ماشاءاللہ ویل اینڈ گڈ۔ موجود ہیسے ٹی ایچ کیو سرکاری ہاسپٹل تے M S T H Q کوٹ ادو کوں مبارکباد ݙیوݨ واسطے جیڑھے نوجوان بے تاب کھڑے ہن۔ اساں وی انہاں دے نال بے تاب ہیسے، باقی اے وی پریشان کھڑے ہن سارے۔ کوئی ڳالھ نہیں، مہر صاحب، مہر صاحب۔ اے ماشاءاللہ، اے جیڑھے ٹائیگر تے نوجوان کھڑے ہن۔ ایس ڈی او صاحب۔ ایس ڈی او صاحب، سر، واپڈا والے دا کیا کم ہے؟ ہسپتال دے وچ واپڈا والے کیوں؟ سر، واجبات راہندے پئے، جیڑھے بل شل دا، اوندا چلدا پئے۔ ایم ایس صاحب، ملک کامران بٹ صاحب ہن، تشریف گھن جوائن کیتے نے۔ تے اوں حوالے نال ایکس ای این صاحب وی تشریف گھن۔ ملاقات چلدی پئی ہے۔ بݨنا تاں جیڑھا کجھ ہے، او ساکوں وی پتہ ہے، تہاکوں وی پتہ ہے۔ بہرحال، اساں ڄل کے ایم ایس صاحب دی چنڳی چنڳی زیارت کریندے ہیں۔ جی دوستو، آلریڈی جیڑھا نا، ضیاء انجم صاحب وی ماشاءاللہ بہترین ورک کیتا ہا، کم و پیشہ پورا کر چکے ہن، لیکن جیڑھی تھوڑی بہت کم و بٹ صاحب ساݙی قوم دے فخر ہن۔ انشاءاللہ اللہ پاک انہاں کوں مزید ترقیاں ݙیوے اور انہاں کوں انشاءاللہ ہاسپٹل کوں بالکل بہتر کرݨ دی اللہ پاک ہدایت ݙیسی اور کم کر کے ݙکھیسن، انشاءاللہ اپݨی قوم دا نام روشن کریسن۔ برادر، ڈاکٹر صاحب ہوݨیں دا تعارف ہی اپݨی مٹھی زبان نال کرو چا۔ اے ڈاکٹر صاحب مہر کامران اکبر صاحب ہن، ساݙے کوٹ ادو دی شان، ساݙے کوٹ ادو دی جان، ٻہوں مخلص انسان ہن اور ہر پیشنٹ نال اچھے طریقے نال تعاون کریندن اور کوآپریٹ کریندن، ہر لحاظ نال کوآپریٹ کریندن۔ ڈاکٹر صاحب دے نال سب کوئی آوݨ۔ آؤ سر، آؤ۔ جی ڈاکٹر صاحب، ماشاءاللہ، پہلے بھی ہاسپٹل بہتر روٹین اچ، اچھی روٹین اچ چلدا پیا۔ جی۔ کہ زیادہ تر سرائیکی لوگ سݨݨ والے ہوندن، تاں سرائیکی تھوڑا جیہا تہاکوں تکلیف ݙیسوں۔ تاں ہݨ ماشاءاللہ تساں ہاسپٹل دے حوالے نال کیا زیادہ تر مطلب چینجز گھن کے آوݨ دے متوقع ہے؟ ہسپتال پہلے بھی ورکنگ کریندا پئی، ماشاءاللہ بہترین ورکنگ ہے۔ جی سر۔ باقی جتھاں جتھاں تھوڑے ٻہوں کمی بیشی ہوسی، انشاءاللہ اوکوں ٹھیک کریسوں۔ کوئی اگر تہاکوں پوائنٹ لڳدا ہوئے، پوائنٹ آؤٹ کریسو، انشاءاللہ اوکوں ٹھیک کریسوں۔ جی دوستو، آلریڈی جیڑھا نا، ضیاء انجم صاحب بھی ماشاءاللہ بہترین ورک کیتا ہا، کم و پیشہ پورا کر چکے ہن، لیکن جیڑھی تھوڑی بہت کم و پیشی ہے، او انشاءاللہ ڈاکٹر کامران رضا صاحب تے اے نوجوان سارے محبت ونڈݨ واسطے اڄ جیڑھا نا ایم ایس آفس موجود ہن۔ شکریہ۔ سر۔ دوستو، ویورز، ݙیکھسو کہ ساݙے کولوں پرچی کیا نہیں، لیکن اساں ڈاکٹر صاحب دو ونڄݨے۔ اڄ بغیر پرچی تے اساں ونڄ سڳدے ہیں؟ نہیں ونڄ سڳدے۔ ڈاکٹر صاحب کوں خراج تحسین پیش کرݨ ویندے پئے سے اور انہاں دا شکریہ ادا کرݨ ویندے پئے سے کہ او ہک ٻہوں زیادہ نعمت ہن پئے ساݙے کوٹ ادو دے شہریاں واسطے۔ اس واسطے بابا جی کوں اساں ریکویسٹ کیتی ہے تے انہاں ریکویسٹ کوں ایکسیپٹ کیتے تے ساکوں الاؤ کیتے۔ سر۔ جی سر۔ بغیر پرچی توں ونڄݨا چاہیدا ساکوں؟ ہݨ قانون تاں قانون ہے، لیکن ملاقات کرݨی تاں وینا پوسی۔ خلاف نہ ہونا ہے۔ ساݙے کوٹ ادو دی نعمت ہی ہے سر۔ تہاݙا شکریہ ادا کرنا سر، ٻہوں۔ جناب، میرے استاد گھرانا ہن، میرے پیو ماں ہن پئے۔ انشاءاللہ اللہ پاک انہاں کوں زیادہ ترقی ݙیوے، عزت ݙیوے۔ اور انشاءاللہ ساݙا انہاں دا ہتھ برکت والا ساݙے سر تے ہووے۔ اللہ پاک اے کاؤنٹر سیل کیڑھی کیڑھی سہولیات تے کیڑھی کیڑھی سہولت ݙیندا پئے، او تہاکوں ݙکھیندے ہیں۔